ساکوں بعد رکھے میں ردھ مارے، ساݙے منہ توں کوئی ڳئے کھیر چھکی۔ اقبال انصاف دی ڳول اچ ہیں، اساں در در دی زنجیر چھکی۔ سامعین، ہک نظم میں ایویں آندا پیام تے ݙو چار دوست ملن، انہیں فرمائش کیتی ہے کہ دل پر دور ہے دل دا، تہوں دل دم دم درد بھڳیندا پئے۔ ڳل پا پیت کنل دی، دل اڄ پیت دیاں ٻاریں چیندا پئے۔ سیجاں آون بݨ بݨ ٹولیاں، ٹولیاں بݨ بݨ مارن ٻولیاں، ٻولیاں لڳن بݨ بݨ گولیاں، گولیاں مارن ہاں وچ گھولیاں۔ گولیاں مارن ہاں وچ گھولیاں، گھولیاں شالا تھیون تھولیاں، تھولیاں ٻہوں بݨ حمدو بھولیاں۔ بھولیاں بھولیاں ڳالھیں چولیاں، بݨ بݨ بھولیاں سب ہم جھولیاں، آکھن ہائڑی ایں سڑ موئی کوں سانول سخت ستیندا پئے۔ لا کے پیت نہ پال ݙکھایوس، پل پل دید کیتے ترسایوس، لوک کھلایوس، پاند چھڑایوس۔ قاصد بھیڄ کے آپ سݙایوس، اپݨی ڳلی مار مکایوس۔ چھیکڑ تے اے ظلم کمایوس، در تے آ کے جھاتی پایوس۔ میݙی لاش نظر جو آیوس، مموں مچلا تھی فرمایوس، اے وت مردہ کیندا پئے۔ سٹ اقبال ہݨ نت گھبراوݨ، ایں نئیں ہوندا پیت نبھاوݨ، سکھ ہر بار کوں سر تے چاوݨ، نیلے پیلے ویس وٹاوݨ، ڳل اچ پیار دی مالا پاوݨ، سوکھی ڳالھ اے چن دا آوݨ، آوݨ تاں ݙے ولدا ساوݨ، ڳاسوں رل مل پیار دے ڳاوݨ۔ اڄی اڄ تاں چن نئیں ولدا، کل تاں رس کے ویندا پئے۔ سائیں مہربانی۔ غزل دے کجھ شعر مارکا اٹھے ویندن تے میں وی پڑھݨی ہے۔ غزل ہے سئیں کہ تہوں پریشان ہے، وت شام ڈھلی ویندی ہے۔ تہوں پریشان ہے، وت شام ڈھلی ویندی ہے۔ ونگو واݨی ہے کوئی، گھر دو ولی ویندی ہے۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ۔ تہوں پریشان ہے، وت شام ڈھلی ویندی ہے۔ ونگو واݨی ہے کوئی، گھر دو ولی ویندی ہے۔ کون ولݨا ہے ولا، جھوک تے پتہ وی ہیسی۔ ٻیر پاڳل ہے جو ہر سال پھلی ویندی ہے۔ کون ولݨا ہے ولا، جھوک تے پتہ وی ہیسی۔ ٻیر پاڳل ہے جو ہر سال پھلی ویندی ہے۔ اور کیݙی اݨ ڄاݨ ہے، پاڳل ہے سہیلی میݙی۔ میݙے حصے دا جو ٻاٹݨ ہے ملی ویندی۔ یا سٻا ڳئے میݙے کمرے کوں کلہیپا میݙا، یا میݙے نال غزل میݙی شلی ویندی ہے۔ ہݨ چھنو چھن ہے میݙے ذہن دی گولک اقبال، ہݨ تیݙی یاد جے آندی ہے چلی ویندی۔ ایندے نال ہی دوستو، اڄ دے ایں مشاعرے دا اختتام تھیا۔ میں احباب دا مشکور ہاں، جیندے اچ کہتر برادری، ریاض میرانی، فاروق ڈاکٹر، راول فاروق، راول ڈاکٹر، میاں محمد رفیق قریشی، محمد علی انگڑا، عابد انگڑا، رائے عابد، جنہیں دے بھرپور تعاون نال ساݙا اڄ دا اے پروگرام اتنا کامیاب تھئے۔ اور تساں دوستاں کوں میں بھرپور اپیل کرینداں، آرام نال، جتنے امن نال آئے ہو، اتنے امن اور اتنے سکون نال واپس ویسو، نہ کہیں دا نقصان کریسو، نہ کہیں دا نقصان تھیوݨ ݙیسو۔ آخر تے ہک ݙوہڑا جو اچھا خانہ خیر پئی ہووی، ہݨ مکلیندے پئے ہیں، ویندے پئے ہیں۔ اچھا خانہ خیر پئی ہووی، ہݨ مکلیندے پئے ہیں، ویندے پئے ہیں۔ نال دعا دے یاد کریں، اے یاد ݙیویندے پئے ہیں، ویندے پئے ہیں۔ یاداں سمجھ قرآن دے ورقے سانبھ رکھیندے پئے ہیں، ویندے پئے ہیں۔ طارق یار سلام اخیری نوݨ کریندے پئے ہیں، ویندے پئے ہیں۔ بھلا۔ چلو بابا جی۔ اے مخلوق انہاں دے ہوئے۔